هذه القصيدة إهداء للعرسان هاشم وجمال النهاري. قال الكف لا من حضر يرتاد أولى الصفوف، وإن مر طاريه قام الهاجس استقبله. يا من تذل المعادين وتعز الضيوف، يا راعي المرجله يا كاسب الأولى، في قمة العز وحدك بس عيني تشوف. يا المعرس اللي بصيتك تضرب الأمثلة، جمال لك يا جمال الأبيات ظلت وقوف. يا شيخ بين القبائل ما حد يجهله، يا من تفك المشايب ما تهاف الظروف، وانت الذي في حضوره يعدل المائلة. المدح لا من ذكرتك ينحني والحروف، هيبة وعزه وجاه وشيمه وقبيله. العز ترقى سنوده معتلي كل خوف، مقامك العالي ما حد في البشر يوصله. واخوك ذيب المواقيف الشجاع الشغوف، هاشم وحده يساوي الكون ذا بكمله. هاشم وفي العز والجودات انت معروف، يا كاسب المجد والطالات والمرجله. جميع الاخلاق حولك والثنايا تطوف، يا قبلة العز والمحراب والبوصله. وصفك على كل خلق الله غير الوصوف، يا من الهي بطيبه عزه وجملة. يا اولاد آل النهاري كاسرين الظروف، من حازوا المجد عبر ازمان متسلسله. يا من تحداهم تسومه رهاف السيوف، ومن تحزن بهم حلوا له المشكلة. رجال فوق العوالي دوم شم العنوف، والحرب هم اهلها والكايد تجندله. لهم في المجد تاريخ احتوتها الكشوف، هم سطروا المجد هم ساسه وهم اوله. هم سطروا المجد هم ساسه وهم اوله.